بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور تہاݙے ساریاں دا welcome تھی ڳیا میݙے این ادر، مطلب نیو ولاگ وچ۔ تہاݙے ساریاں دا welcome تھی ڳیا۔ تے یار اتنے ݙیہاڑے تھی ڳئے میݙا ولاگ کینی آیا، تہاکوں پتہ ہوسی۔ ولاگ نہ آوݨ دی وجہ ہی تہاکوں ݙسینا ہے ویور۔ او وجہ کیا ہے؟ او وجہ ویور اے ہے کہ ویور کینٹ اچ کم کریندے پئے ہاسے، پھسے پئے ہاسے کوئی تھوڑا جیہاں، کیونکہ ویور ایں پیٹ دے پچھوں نا کیا کچھ کرݨا پوندے۔ رات تے 1 وڄے، 2 وڄے، 12 وڄے تک کم کریندے رہ ڳئے، ڈبل، ݙیڈھ، سنگل لیندے رہ ڳئے ݙیہاڑیاں۔ تے کینٹ اچ اوویں موبائل الاؤ ہوندا کینی ویور، بہاولپور دے کینٹ اچ۔ تے ہیں وجہ کر کے ولاگ ہی کینی بݨیندے رہ ڳئے، ٹائم ہی کینی ملا۔ لیکن اللہ دا شکر ہے، اڄ فری کھڑے ہاسے، جمعے دی ݙیہاڑ ہے۔ تے تہاݙی دعا دے صدقے بھرا تہاݙا اڄ ول آیا کھڑے ولاگ اچ، مطلب ولاگ سٹارٹ کیتی کھڑے۔ تے سویر دا اٹھاں ویور، ہکا ٹینشن، ابا میݙا پہلے لڑ لڑ تے ڳئے موٹر نال۔ سامݨے میں پلیٹ والی موٹر لائی ہوئی ہے ویور، او سامݨے پلیٹ کھڑی ہے، اے کھڑی ہے ویور۔ تے پلیٹ لائی ہوئی ہے موٹر، موٹر تھی ڳئی خراب ویور، سڑ چکی ہے۔ تے اوندے تلو والا جیڑھا ڈھکݨا ہوندے نا، او ڈھہہ ڳئے۔ تے او سویر دا کڈھ کڈھ تے تھکے کھڑے ہیں، او ہی نہیں نکلدا پیا۔ ݙیکھو سامݨے کھلی پئی ہے موٹر، تار وغیرہ ساری ٻاہروں آئی پئی ہے۔ پہلے اے سلوشن لیندے رہ ڳئے ہیں، ٹھیک ہے، ایندے نال ویور کینی چس بݨی۔ ول اے والی گھن آئے میجک، اے والی، اے لائے سے، ہݨ اے لا دے اندر چھوڑ ݙتے سے تاکہ او چپک ونڄے، ول چھکیسوں نکل آسی۔ اگر چپک ڳئی ہوئی تاں اوہی تہاکوں ݙکھیسوں، شام کوں کڈھیسوں، ابو ہوراں آسن تے ول۔ ہݨ میں خود ہی ابو ہوراں کول ویندا پیاں ویور، کیونکہ ابو ہوراں ڈھانڈے، مطلب میݙے ݙیکھو اڄ 15 بالکل خالی ہن، کیونکہ ہک وچھیر کھڑے تے ہک ڳاں کھڑی، کیونکہ اے ڳاں ہیں ڳالھوں گھر کھڑی ویور۔ اے میݙے سامݨے جیڑھے وچھا ݙیہدے پئے وے، اے ڳاں ویور ہݨ وی آئی ہے، ہیں وجہ کنوں ایکوں کینی گھن ڳئے۔ ماشاءاللہ چݙا چیک کرو ڳاں دا پہلے۔ تے ہیں ڳالھوں ایکوں کینی گھن ڳئے، کیونکہ ٻاہروں ول تہاکوں پتہ ہے، 100 بندہ ݙیہدے ݙوہدے تے جانور بیمار ہی تھی سڳدے، نقصان ہی تھی۔ باقی تاں سارا کجھ اللہ دے، اللہ جیویں چاہے او تھئے، نصیب تے لکھا ملدے نا۔ باقی بندہ اپݨے طرف دا احتیاط کرݨی چاہیدی نا ویور۔ تے ہݨ آپاں جلدی جلدی چینے ݙاتری کپڑے، کیونکہ ابو ہوراں آکھے میکوں سرگٹ گھدی آویں میݙی، تے میں گھر آ تے نا تھوڑی دیر ٻہہ ریٹھاں، سہی کڈھیے تھک تو، کیونکہ جانور گھن تے ڳیاں ویور، اے تقریباً 6 مہینے بعد جانور اڄ ٻاہروں نکلن تے انہاں مارن ٹپے، آ تہاݙے بھرا کوں بھڄائے نے، آ بھڄائے نے۔ تھک تے نا گھر آ تے ٻیٹھاں، تھوڑی ہوا شوا لوائیے۔ میں آکھیا چلو اڄ ولاگ ہی سٹارٹ کرینے۔ ول ابو ہوراں آکھے نے کہ میݙی سرگٹ گھدی آویں، کیپٹن سرگٹ۔ اے وی جلدی ݙینے ابو ہوراں کوں۔ سامݨے اڄ رشکے دی حالت چیک کرو۔ ایندے کونڈے کونڈے شونڈے سارے ابو نے لہا تے رکھ ݙتے ہن سائیڈ آلے۔ او کیوں؟ کیونکہ بھوں وغیرہ ڈھویندے ودے ہن۔ تے میں تاں اوݙے کم وچ پھسا ودا ہم تے ول او بھوں شوں ڈھوٹے نہیں، لہا تے رکھ ݙتے نے۔ تے ویور میݙی سلوار چیک کرو، اتنی وݙی سلوار ہے، چیک۔ رکو ذرا، صبر کرو۔ چیک کرو یار، سامݨے چیک کرو۔ ولاں والی سلوار ہے، تہاݙا بھرا ایہے پیندے، لیکن اڄ کینی پئی کھڑا، اڄ خالی سمپل ہی سلوار پئی کھڑا، کیونکہ ویور ہݨ گرمیاں آ ڳئن، گرمیاں اچ ولاں والی سلوار نہیں پویندی، کیونکہ گرمی ہے تے ݙوجھا ول بندے کوں ٹرݨ اچ تھوڑا جیہاں دقت تھیندی ہے، پریشانی تھیندی ہے۔ اوندے کوں پہلے لہا گھنے ݙاتری، ݙاتری لہا تے کپڑے شپڑے چا تے ڄلدے ہیں گھاہ اچ۔ گھاہ ڄلدے کپینے، جیڑھے گھر کھڑن جانور، انہاں کیتے گھاہ کپ ݙینے تے انہاں کوں گھاہ شاہ سٹینے ٹوک دے۔ آؤ ول ڄلدے ہیں، جیویں جیویں ادھا ولاگ، جیویں جیویں ادھا ݙینہہ گزرسی تے تہاکوں سارا حال حویلہ ݙیسوں، ٹھیک ہے؟ تساں میݙے نال رہوݨے، ولاگ پورا ݙیکھݨے، چساں چاوݨے۔ تے ہاں، جنہاں حالی تک میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کینی مارا، جلدی جلدی مریسو سبسکرائب، تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں اچ پہنچ جاوے۔ آؤ بھائی چلدے ہیں اݙہیں ابو ہوراں کول، گھاہ شاہ کپیندے ودن، اݙہیں ڄلدے ہیں، رشکہ چلے چینے تے چلدے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ تیرا آسرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ چلدے ہیں ول ابو ہوراں کول، اتھائیں چلدے ہیں۔ چیک کرو کیمرے وچ۔ باقی اور بھرا تہاݙے the level ہی اڄ کل چینج ہے۔ چیک کرو بادشاہ، پفاں شفاں چیک کرو والا، اڄ کل بھرا تہاݙا لوک آہدن کہ چکنا چکنا تھیندا نے۔ میں کہ سئیں فوجیاں دے کھاݨے لڳے پن، چکنے تاں ظاہری ڳالھ ہے تھیوݨے، کیونکہ ور فوجیاں دے کھاݨے کھاندے کھڑے ہیں نا اڄ کل۔ فوجیاں دا ور کھاݨا کھاوݨ دا ہوندے، لیکن ہوندی دال ہے وچ، ݙپھارا کوں دال لازمی ݙیندے لوک۔ تے کیا لذیذ دال پکی پئی ہے۔ ڄلدے ہیں کیونکہ ٹائم تھوڑا ہے، جلدی جلدی گھاہ کپ تے وی آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں لیور چیک کرو، سفر شفر کریندے ویندے، گݙی چلائی ویندے سامݨے۔ ابو ہوراں سامݨے ڈھانڈے گھندے آندے تے میں گھاہ تے پیسہ ابو ہوراں آکھے گھنٹہ کھن جیڑھا چگاوݨا نے چگا ݙتے، نال گݙی آکھے واپسی جاوݨا۔ جو اللہ تعالیٰ ݙکھیندے والے دوست سامݨے والے سرگٹی ݙیندے تے جانور ݙکھیندے چھیڑی ودے۔ اے کھجی دے پر بیک سائیڈ تے۔ اے او سامݨے کھڑے نے، پاݨی پیندے پئے۔ او منجھ نکل ڳئی ٻاہر نوں۔ اے سامݨے کھڑے نے۔ اے کھڑے نے۔ سرگیٹ ابو، سرگیٹ۔ اے کنا۔ اے نہ پاݨی پیندے پئے ہو۔ ہاں، پاݨی پیندے۔ چلو پلاؤ، پلاؤ۔ گھر آئے کہنا ول میں کہ میں خود کلا ونڄاں، پہلے انتظار کیتی رکھے۔ کیونکہ ور امی ہوراں سارے ڳئے ودن شادی تے، نال ہمسایاں دی ہے شادی تے اتھے ہی ڳئے ودن۔ میں کہ آسن رلے گھاہ کپڑے ول۔ او آئے کہنی، میں کہ ول کلھے ڄلوں کپ آؤں جلدی۔ ڄلدے ہیں ول ویور۔ کپے نے کلھے پھٹیک بختے نے۔ فائنلی ور گھم گھما کے پہنچے ہیں گھاہ دے وچ۔ اے ݙیکھو سامݨے ور ڈھانڈے چھڑے کھڑن، ابو ہوراں کھڑن تے ایݙے ور ساݙی جوار چھٹی پئی ہے سامݨے۔ اے آلی ور، کیونکہ ابو ہوراں اے ٻنا ہی کڈھیندے پئے ادھ اچ۔ تے اے ہݨ روݨی تے آئی پئی ہے ور۔ اے کوئی، اے جیویں ہݨ ڈھانڈے وغیرہ چھٹے کھڑن، کل تک ٹریکٹر ٹرالی آسی، ہل مروا تے ایݙے وی جوار چھٹ ݙیسن۔ تے ایہو گھاہ بچا کھڑے ور۔ ایکوں نا کپیندے کھڑے ہیں، کیونکہ کجھ نہ کجھ گزارا چلا پئے اساں کہ چلو لیارے ڈھانڈے گزارا تھیندا رہ ویسی۔ باقی اور پچھوں اے جن گھاہ تھی آندے کجھ کجھ۔ تے آؤ ول جلدی جلدی کپیندے ہیں گھاہ، گھاہ کپ تے نا ول ملدے ہیں۔ A few moments later. Finally ور آ ڳئے ہیں واپسی۔ ݙیکھو ور سارا گھاہ ہک ہک گنڈی کپ تے سٹ ݙتی ہے۔ ٻئی اے کپی پئی ور۔ جلدی جلدی کپ تے نا سٹ تے رشکے تے ڄلدے ہیں اتھائیں گھر۔ گھر ڄلدے ٹک تے ور ہک ݙو جانور کھڑے، انہاں کوں بند چھڈ ݙیندے۔ او ول چلدے ہیں گھر، گھر ڄلدے ملدے ہیں۔ تے ور باقی چینل کوں سبسکرائب کر ݙیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں وچ پہنچ جاوے۔ ہوٹھ خشک تھئے کھڑن کیونکہ ور گرمی ہے تے ایندی وجہ کنوں ٻولا نہیں ونڄیندا۔ باقی ور چلدے ہیں گھر، گھر ڄلدے ملدے ہیں۔ سورج چیک کرو ور لال لال تھیا کھڑے سامݨے۔